جهڙا ڪيئن جهڙا اڄڪلهه جا گهوٽ وهي رهندا آهن پوڙهي سس جي گهر. اڙي ڇورا وهي رهو آڪڙ سان هون. اڙي جهڙا گهوٽ ڪيئن وهي رهندا آهن آڪڙ سان جهڙا پوڙهي سس جي گهر. واڙي ڇورا واه. ڀلو ڀلو. اڙي ڇورا گهوٽ ويٺو آهين باقي. اداڪار ڪهڙو ٿو اداڪار ٿئين؟ ابا چي ٿو سلمان خان ٿيندس ورزش ڪندس اڌ ڪلو کير پيئي واڙي ڇورا واه ابا ڪو تاڙي وڄايو واڙي ڇورا واه واڙي ڇورا واه ابا هاڻي اهو هاڻي گهوٽ ٿو وڃي پوڙهي سس جي گهر جهڙا ڪهڙي لئه سان ڇوڪرا. صبح جو ٽائيم بادشاهه پير يارن دوستن جا ٻيڙا پار ڪندو الله سائين نياڻين جا پردا سلامت رکندو يار يارن دوستن کي ڏيکاري يارا دوست ڪيئن ويندا آهن پوڙهي سس جي گهر جهڙا گهوٽ پيو وڃي اوهو ري ڇورا تون هلندي ري گهوٽ تون هاء هاء اڙي گهوٽ تون هلندي ري ڇورا ري وچن ۾ لارا the ري ننڍڙو اڙي گهوٽ ٿو وڃي پوڙهي سس جي گهر جهڙا گهوٽ ٿو وڃي چيتو پنڌ نه وڃڻو آ گاڏي تي وڃڻو آ جهڙا ڄنج واري تي جوندر گاڏي تنهنجي هلي ري ڇورا ري واوا ري گاڏي. ابا ڇوري جي گاڏي جو پٽرول ختم ٿي ويو ڇوڪرو بابا جو جگاڙ جگاڙ ڪهڙو آ. سي اين جي تي گاڏي کي پيو کڻي اچي. گاڏي کي تيز ڪري ۽ گاڏي تنهنجي هلي. گاڏي جو پٽرول ختم آ سي اين جي تي کڻي آ. ابا پوڙهي سس جي گهر آيو آ صبح ساڻ ڇرا ماني ٻاني کارائي هون نه ڪهڙي حالت ڪئي چي مٿي ۾ جوتا هنيا پوڙهي سس جي گهر جا ٿان ٺڪر پيو ڌوئي گهوڙا هڻي ڏنڊو هنيو آچاري چي مٿاج ڪري ڇڏيو لال بتي پيو وڃي ٽنگ ٺرائڻ هاڻي دانس ڪري ڪهڙو ڀئي سلمان خان وارو مني بدنام. مني بدنام ڄاڻي ويندو ري ڇورا ري تنهنجو رس وهي ري ڇورا جمپ لڳا واه ري ڇورا واه. اسان جي يارن دوستن کي سلام. صبح جو ٽائيم آ بادشاهه پير. نياڻين جا پردا سلامت رکندا اسان جا وڏا آهن. يار ڪهڙو آ مٺي محمد جي نالي 150 پنهنجي نگري ۾ پنهنجي کيسي مان.